أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم নিচে যারা আছেন আপনারা পড়তে পারেন الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون صدق الله العظيم কোরআনের তিনটি হক ছাত্ররা বলো কোরআনের কয়টি হক প্রথমত সহি করে তেলাওয়াত কোরআন অনুযায়ী আমল কোরআনের সমাজ গড়ার চেষ্টা করা আল্লাহ আমাদেরকে তৌফিক দান করুন আসসালামু আলাইকুম